الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم. دونك مازلنا مع حل باك 2019 بتطبيق الطريقة الخاصة بأكاديميتنا لا ميثود إكسبريس. في هذا الفيديو راح نبداو لا ليكتور تاع لو تكست تاعنا اترافير لي كونسين اللي بريسيزيناهم ديجا في لا فيديو بريسيدونت. فوالا اترافير لي كونسين اللي نحتاجهم هنايا في لا ريبونس تاعي رايحين نقراو لو تكست تاعنا ونفهموه. اول حاجه تاني سبق قلنا عليها وهضرنا عليها، قلنا ما راكش زيرو كامل في الفرنسي، يعني من البريمير حتى لدوكا حوالي 10 سنين تكونوا ميموريزيتو شحال من فوكابولير غير ما راكمش اتيليزيتوه برك، وراه كيلكو بار في لا ميموار تاعكم، يعني خاصكم غير شويه تنبشوا فيها باش يخرج لكم. دونك قلنا ثاني ما راح نستعملوا فوالا، راح هاد لو مو اللي راح نحوس على لو سونس نتاعو ماشي مو تامو، دونك ما نديش هنايا الترجمه كاع الجمله مو تامو، فوالا راح كومبليتمون راح تخسر لو سونس نتاعها. دونك نجيبوا الكلمه في لو سونس جينيرال، يعني في المعنى العام تاع لا فراز تاعي باش نفهمها. فوالا هذه برك كانت نبذه بسيطه. دونك نبداو بسم الله. اول حاجه واش درنا؟ ديجا رانا فوالا nous avons encerclé voilà les pronoms اللي راح نحتاجوهم، وهما لي برونون من لا كيسيون تاعنا. داكوغ قلنا راح نخدموا غير مع لي كيسيون. فوالا ثاني حاجة دونك بقات لي هنايا لي زوتور دو سو تيكست سون، قلنا راه بقات لنا رانا شاكين بين هاد لي دو ريبونس. كيفاش نعرف باللي سو سون دي تيموان؟ قلنا التيموان شا هو؟ التيموان هو انسان اللي إلا ديجا فيكو هذاك ليفينمون ولا هذيك المرحلة هذيك البيريود وراه جاي راكونتينا. وكي يجي راكونتينا il va utiliser quoi? Le jeu, il va impliquer, il va s'impliquer avec le jeu. هنايا اسكو كاين لو جو؟ نبدا نحوس على لو جو. وتاني فوالا لو ديسكور ديريكت قلنا فيه لا بونكتوياسيون تاع كوا لي غيومي. اسكو كاين دي غيومي ولو جو؟ با كي نشوفوا هنايا في لو تكست تاعي ما نلقاش لو جو ني لو جو ني فوالا لي غيومي تاع لو ديسكور ديريكت. دونك هنايا سي كوا؟ اسكو هنا لي زوتور سون دي تيموان؟ دي تيموان؟ Ben non, donc علاش؟ باسكو ماهمش يحكوا لنا، ماهمش يراكونتو لنا. دونك بقات لنا لا ريبونس بوسيبل اللي بقات الوحيده هي دي زيستوريان. سي بون رانا ديجا ريبوندينا على لا كيسيون 1. دونك واش بقى لي في لا كيسيون 2؟ ça sera quoi? Identifier les voilà les deux moyens et relever من deuxième troisième paragraphe les expressions تاع la torture. Voilà. Et voilà, on va donc indiquer à quoi renvoient les pronoms. Donc نبداو في le texte. أول حاجة قلنا نحوسوا على les verbes parce que من les verbes هو اللي يعطيني le sens la phrase تاعي. Verbe conjugué نعاودوها verbe conjugué كيما هنا عندي en pratiquer. Voilà. Donc شكون هنا le sujet تاعي؟ هما les forces. Les forces de l'ordre chargé. واش معناتها force؟ يعني قوة النظام. voilà. قوة تنظيم الأوردر، قانون ولا النظام اللي راهي هنايا مسؤولة في الجزائر دو ريبريمي. دونك هنا ريبريمي سي كوا؟ ريبريمي هنا قال لك سي كوا؟ ريبريمي دي زيليف اللي عطينا لهم هاد لو تكست. ريبريمي كوا؟ لا ريبوليون. دونك ريبوليون هنا راه مد لي ان سي لا ريفولت. دونك جايه من لو فيرب نحوس عليها الفيرب ريفولتي. دونك ريفولتي ريفولت عندها ثاني نعرف ريفولوسيون. دونك هادو كاع مود ميم فامي ميم شون ليكسيكال. دونك فوالا ريفولت يعني جايه في معنى الثوره ولا هي التمرد. فوالا العصيان. فوالا entre دونك ويلا ما عرفتهاش واش معناتها، واش صرا entre 1954 et 1962 en Algérie؟ واش صرا لي؟ دونك صرا كانت لا guerre de la libération. فوالا دونك فوالا الثوره. دونك ديريكتومون راح نفهم باللي هنايا لا ريفولوسيون راهي تتكلم باردون سي لا ريبوليون ولا لا ريفولت. elle parle donc voilà واش كان في هذيك لا بيريود 1954 jusqu'à voilà 62. Voilà, ils ont pratiqué quoi? Ils ont pratiqué la torture. Donc, هنا بقات لي la torture, c'est quoi la torture؟ اللي راني فاني لازم نعرف c'est quoi la torture parce que رانا مبازين عليها le champ lexical. Voilà, les expressions اللي راح نخرجهم اللي يكونوا عندهم علاقة بلا torture. كملت هنا la phrase. Donc, la deuxième phrase, c'est quoi? La volonté de la garder secrète était. Donc, voilà le verbe تاعي c'était
était voilà, était bien à l'œuvre. نعاودو voilà. هنا était شكون اللي était هنا شكون le sujet تاعي c'est la volonté de la garder secrète. شكون هنا اللي نحوس لا قلنا نحوسو على un complément هاد الcomplément là c'est donc elle a voilà remplacé l'antécédent تاع هاد la phrase. L'antécédent تاع هاد la phrase هي هاد la phrase. Donc هنايا وين راه le complément تاع هاد la phrase c'est on pratiquait quoi? Pratiquer voilà la torture. Donc la volonté de garder la torture secrète. Donc هنا c'est bon رانا لقينا بلي voilà c'est la torture اللي هي elle est remplacée par la في هاد la deuxième phrase. Très bien. Donc نروح directement راهي voilà renvoie là à quoi c'est نجي نكتب هنايا la torture. La torture. Très bien. نعاود نرجع donc le texte تاعي. Voilà, شكون اللي راهي secrète لازم نغاردوها secrète c'est quoi? C'est la torture. C'est bon? Donc مازال ما عرفناش واش هي la torture. نعاود بالك نلقى le meaning تاعها le sens تاعها هنا في le deuxième paragraphe واش قال les témoignages sur les lieux ou attention هنا في le deuxième paragraphe راح نحوس ثاني على quoi? Voilà les expressions et de moyens. ثاني les moyens راح نحوس على les moyens. Donc les témoignages sur les lieux de torture donc عندنا هادو الشاهدين في sur donc sur les lieux de la torture donc c'est quoi les lieux de torture prouver يعني بينوا voilà prouver que les prisonniers donc on a prisonniers هما السجناء جايه من كلمه la prison donc prison prisonnier سجناء trop abîmés trop مضرارين يعني déformés, etc. Voilà, trop abîmés, sont souvent gardés au secret. Donc, attendez, هنايا prisonniers في هذاك الوقت السجناء واش كان يحدث لهم في فوالا سجناء في السجون في البيريود تاع 54 62 واش كان يصرى لهم كانوا يتسجنوا et en plus quoi Très bien, يتعذبوا. Donc voilà, la torture c'est quoi? Donc عرفنا باللي voilà, la torture les lieux هادو تاع la torture هي lieu تاع التعذيب وين كانوا السجناء يتعذبوا فيهم trop abîmés. Voilà. Très bien. Donc c'est bon, أنا عرفنا باللي la torture c'est quoi? C'est التعذيب. Donc voilà, هنا راه عندك الوقت donc ما تغلطش روحك هنا راه عندك الوقت راح تيتيليزي لو ديكسيونير نتاعك باش تحوس واش معناتها هذه مي حنايا هاد الطريقه اللي راني نوريها لكم هي اون سي جامي في لو سوجي تاع الباك يمد لك هكا دي تيرم ديفيسيل كيما هكا اللي ما تعرفهمش نتايا وما تفهمهمش دونك فوالا وكيفاش دير لازم تلعب كيما قلنا سور لو مو سور لي مو فوالا ou bien نحط لو مو هذاك في لو كونتكست فوالا لو كونتكست اللي عندي هنايا في لو سونس جينيرال باش نخرج لو سونس جينيرال à travers la phrase. C'est bon? Donc, finalement, لقينا واش هي la torture. La torture هي التعذيب اللي كان مارس على هاد les prisonniers. Donc, sont souvent gardés au secret en attendant. Donc, هنايا نحوسوا sans شكون هنايا قلنا toujours باش نفهم la phrase لازم نروح لها le verbe conjugué تاعها sont gardés. Voilà. شكون اللي sont gardés? Les prisonniers كانوا يقاردوهم يخلوهم au secret في السر يعني كانوا يخلوهم في السر en attendant في انتظار voilà qu'ils se remettent donc voilà عندي un autre verbe conjugué donc هاد les prisonniers كانوا يخبوهم voilà يخلوهم في السر باللي ماناش معذبينكم voilà حتى يستنوهم كوا ils se remettent يعني يبراو وحدهم ولا soigner donc voilà عندنا ou soigner donc soigner soit هما يتعالجوا وحدهم نفسهم حتى يبراو وحدهم ولا هما يجوا يعالجوهم dans les lieux même où ils ont été interrogés voilà يعني كانوا يخلوهم حتى يقاردوهم سكري يعني حتى واحد ما يسمع بهاد لي بريزونيي حتى يبراو ولا يعالجوهم في هاد لي ليو اللي كانوا يانتيروجو فيهم يستجوبوهم بالتعذيب يعني ما كانوش يستجوبوهم غير هكا كانوا يعذبوهم en même temps
Alors, certains, donc هنا صاي هذا le cas 1, le cas الأول اللي كانوا فيه les prisonniers هادو يقعدوهم secret حتى يبراو ولا يعالجوهم. Voilà. Certains, donc deuxième cas, c'est quoi? Sont aussi, voilà, sont aussi exécutés sommairement. Donc voilà, exécutés. Donc يعدموهم voilà إعدام نتاعهم sommairement يعني sommaire donc بالجملة voilà ils ont exécuté sommairement à la suite بعد هذا donc à la suite d'interrogatoires trop violents. Donc voilà بعد هاد إذا كان هاد الاستجواب كان trop violent يعني بزاف يعني لدرجة أنك يتشوهوا بدرجة كبيرة. الوغ باش يخفوهم ما يطيقوش دونك يعالجوهم ولا يخلوهم حتى يتعالجوا باسكو سي بون راهم في حاله يرثى لها. الوغ واش كانوا راح يديروهم باش يكاشوهم ولا فوالا باش يقاردوا السكري باللي ماناش نعذبوكم فوالا كانوا يعدموهم مع الاسف فوالا. Donc هادو هما les deux cas déjà راه قال لي les deux cas donc les deux cas pardon. donc cas les prisonniers اللي كانوا يستناو حتى يبراو واذا كان لو كا تاعهم كانوا يعني يرثى لها ما عندهمش زعما امل باش يبراو ولا يتعالجوا يعني كانوا ديريكتومون يقضوا عليهم. Donc في هاد لي دو كا واش كاين il s'agit de détruire voilà il s'agit de détruire ou d'effacer les traces. كانوا يحوسوا يدمروا التدمير ولا مسح هاد les traces visibles des tortures infligées sur aux prisonniers. Voilà. كاع هاد لي كا اللي كانوا يديروهم سمحنا هادو لي moyens voilà رانا صبنا déjà les moyens utilisés par les militaires français pour dissimuler la pratique de la torture. Donc هنايا dissimuler c'est quoi? Donc dissimuler في معنى وشنو يعني يفاسوا voilà يخبوا ولا يخفوا voilà la pratique يعني استعمال la torture التعذيب. Donc هنايا نقدر هنا directement voilà راني صبت نتاعها donc نبدل la couleur donc en bleu voilà. واش قلنا soit souvent donc les prisonniers gardés souvent voilà ou bien قلنا ils sont aussi donc exécutés sommairement à la suite d'interrogatoires trop violents. هادو هما les cas اللي كانوا يديروهم pour effacer ولا afin d'effacer هاد les traces visibles des tortures infligées aux prisonniers. هنا تاني نقدر نريكوبيري منهم voilà قلنا encadrou les expressions اللي يكون عندهم علاقة مع la torture العذاب. Donc voilà عندنا quoi les prisonniers trop abîmés voilà قلنا هنا attention ما قاليش terme قال لي expression d'accord راه بريسيزي لي بلي expression قلنا تتكون من deux mots ou plus d'accord من deux mots au moins يكون عندي زوج كلمات ولا أكثر. هنا عندي des prisonniers trop abîmés gardés au secret en attendant qu'ils se remettent soignés voilà exécutés sommairement voilà هذه تاني من التعذيب. Donc, on peut encadrer, voilà. À la suite d'interrogatoire, voilà. Tu peux donc tout ça encadrer ou là, تقسمها, voilà. Donc, interrogatoire trop violent, هذه ثاني عندها علاقة, voilà. معها. Dans les deux cas, il s'agit de détruire ou effacer les traces visibles, voilà, des tortures. هذه ثاني les traces visibles. effacer ou voilà vous pouvez faire ça des phrases visibles donc حاجة كي تكون يعني دايرها يحوس كيفاه يدمرها ولا يخفيها على الناس. le secret est ainsi préservé يعني مازال في كل هذه الحالات مازالهم في voilà راهم مخبيين هذه الأمور voilà. On continue le troisième paragraphe واش قال لي on pourrait penser que donc هنا كي دار لي on pourrait penser هنا penser c'est un verbe d'opinion donc هنايا les auteurs s'impliquent في هذا le texte donc هنايا on peut changer d'autres couleurs voilà رانا utiliser هذا donc voilà. On pourrait penser donc هنايا ces verbes d'opinion voilà que les Algériens ont la possibilité de parler
فوالا واش قال لكم هنايا قال لكم باللي نقدروا نبونسوا نخموا فوالا باللي هاد لي زالجيريان عندهم سي فري لا بوسيبيليتي la possibilité de parler et de raconter les civis. Donc civis c'est quoi قال لي راه عطاها لي في le dictionnaire. Attendez, on va changer. Voilà. Les civis c'est quoi? Ce sont les brutalités. Donc حاجة كيقولوا brut. Tu es brut يعني بمعنى عنيف ولا وحشي. فوالا راك brut يعني وحشي ولا عنيف. دونك هنايا هاد لي زالجيريان سي فري عندهم لا بوسيبيليتي يعني بوسيبل حاجه امكانيه فوالا امكانيه يراكونتو هاد الوحشيه que ceux ont laissé attendez que ceci est ou non laissé des traces. يعني هاد لي سيفيس فوالا قلنا توجور لي برونون هنايا يكونوا توجور يرomplaçو لونتيسيدون. هنا اللي توجور حداه ما تروحش بعيد دونك توجور حداه. دونك هنا سو سي سي كوا سي لي سيفيس. هاد لي سيفيس soit on laissé voilà les traces ou non mais dans un contexte. هنا le contexte يعني بمعنى ظروف voilà. Et sur un sujet où la parole d'un Algérien n'a pas de poids. قلنا voilà c'est quoi n'a pas de poids. Donc قلنا c'est ما عندهاش valeur ما عندهاش قيمة. C'est vrai في هذاك الوقت في هذه la période période وين كان الاستعمار voilà الالجيريان ما عندوش يعني كلمه ما عندوش قيمه. الكلمه تاعو ما عندهاش قيمه. دونك حتى لا يروحوا يقول لهم باللي فوالا راهم عذبونا واحد ما راح يامنه. سي فري فوالا. دونك هاي دونك كي نكملوا لا سويت سي بيان لا تراس ماتيريال فوالا لا تراس ماتيريال كي سول peut faire foi. Donc la trace matérielle يعني matérialiste donc حاجه ماديه فوالا ملموسه. هنايا حاجه ملموسه دونك لي تراس الآثار الملموسة هي الوحيدة اللي يقدروا الناس يأمنوا باللي فوالا سي فري كانوا يمارسوا عليهم لي سيفيس ولا لا تورتور. دونك لي رابور d'expertise. Donc expert هنا كي نحوس expertise c'est quoi expert c'est quoi c'est voilà خبير. دونك هنايا لي رابور التقارير تاع الخبراء الطبية voilà sont fait les seules preuves acceptées. Voilà قلنا بلي حتى واحد ما هي امنه بصح لا بروف الوحيده اللي يقدروا ياكسبتوها هي الرابور تاع هاد الخبراء الطبيين. فوالا دونك هنا في لو troisième paragraphe فوالا قال لك فاني تنجم تخرج لي منه لي زيكسبرسيون على لا تورتور. دونك فوالا صبنا on va encadrer. Attendez, voilà le cadre. قلنا هنايا لي سيفيس. دونك سيفيس هنا عندي غير ان سال مو. دونك اتونسيون ما تروحش ديروا لي سيفيس مي قلنا اكسبرسيون سما نقدر نزيد عليها لو فيرب دو راكونتي لي سيفيس ولا راكونتي لي سيفيس. فوالا que ceci est ou non laisser la trace. Donc voilà هنا ثاني نقدروا نمدوا له laisser la trace mais dans un contexte où et sur un sujet voilà la parole eh bien les matériels traces matérielles voilà هذا ثاني voilà voilà rapport d'expertise médicale ثاني نقدروا ندخلوها mais ماهيش قويه ماهيش forte voilà. On continue le troisième, le quatrième paragraphe باش نعرفوا هنايا اللي على شكون ترونفوا. دونك l'illégalité. donc l'illégalité donc ما عرفتش illégalité نعرفوا باللي هذا دونك فوالا سي ان بريفيكس نحوسلو على لو راديكال تاعو. الراديكال تاعو هي سي كوا هنا لو بريفيكس هنايا سي il. donc l'égalité donc légal حاجه ليغال عادل فيه العدل فوالا. illégalité donc هنا نعرفوا باللي انتونيم باش يعني العكس لوبوزي ولا لونتونيم باش نفورميه لازم نزيد له ان بريفيكس. هنا سما عكس تاع ليغال سي كوا سي illégal يعني غير عادله ولا غير شرعيه. voilà l'illégalité de la pratique de la torture voilà était
on a toujours le verbe, était connu de tous les militaires engagés en Algérie. Yani, était connu donc les militaires engagés en Algérie كاع كانوا يستعملوا ولا كانوا يعرفوا voilà connu يعرفوا باللي la pratique هذه هي غير شرعية voilà mais malgré tout يديروها ils les exécutent voilà exécuter donc les exécutants ont en général le souci de les dissimuler. Donc, dissimuler, c'est quoi? C'est cacher. Voilà. يخفوها ولا يفاسوها ولا يدخلوها. Voilà. Donc, هنايا le souci تاعهم الوحيد ولا الهم الوحيد تاعهم هو باش يكاشوا هاد la pratique de la torture. Donc, les témoignages sont nombreux des prisonniers déplacés. Donc, les témoignages شاهدين هنا كانوا بزاف sont nombreux شكون هما donc des prisonniers اللي déplacéوهم هاد les militaires lors des visites donc qui visitوهم les membres de commission d'enquête ou d'inspection هادي نسموها بزاف la commission في le domaine تاع la police donc voilà commission يعني لجنة تاع d'enquête لجنة تحقيق voilà ولا inspection جايه من كلمه انسبكتور اللي هو مفتش يعني هنايا واش عندنا لجنه لونكيت قلنا تحقيق وانسبكسيون سا تفتيش دونك هاد اللجنه كي تجي باش تشوف هاد اسكو سي فري راهم يبراتيكو واش يروحوا يديروا هاد لي ميليتير يروحوا يديبلاسو هاد لي بريزونيي اللي راهم ترو ابيمي فوالا يروحوا يديبلاسوهم باش ما يشوفوهمش هاد لا كوميسيون دونك كي سوا ميليتير او سيفيل فرونسي ولا étranger donc il est aussi facile de faire disparaître donc c'est facile باش نديسبارو هاد la pratique de la torture voilà هنا donc رانا في هاد la réponse les moyens utilisés par les militaires français pour dissimuler ça يعرفنا dissimuler واش معناتها cacher نخفوا la pratique de la torture donc هنايا عندنا soit donc disparaître les installations utilisées pour les tortures. Voilà, donc on a voilà le bleu pour la question 2. Donc ils ont quoi faire donc faire disparaître les installations utilisées pour les tortures ou les rendre rapidement à leur usage légal. ولا يرجعوهم donc هاد الوسائل يستعملوهم في طريقتهم ليغال اللي داروها فيها دونك كاين جو سي با كاين شحال من وسيله اللي هي ليغال بصح هما استعملوها بطريقه غير شرعيه دونك هنايا لو برونون لي على شكون يعود قلنا دائما لونتيسيدون هنايا لونتيسيدون لي تورتور بصح شوفوا هنا راه هنايا كاع ان جروب نومينال دونك هنا les installations utilisées pour les tortures donc voilà هنايا هذه complètement تعود على les donc نعاودوا voilà نسيليكسيونيوها ونكتبوها voilà في la réponse تاعي donc voilà copier et hop le texte voilà ونجي نكتبها rapidement في le sujet تاعي voilà les installations utilisées pour les tortures. Voilà. Très bien. Alors, c'est bon, on a récupéré le... Attendez, نقصوا منه. رانا كملنا فوالا ريكوبيرينا كاع واش رانا محتاجين لي باراغراف لي بقاو سي تا فو دو كونتينيو دو لا ميم فاسون واش درنا فوالا كيما لا ميم مانيير اللي رانا حوسنا عليها لو مو باش نفهموا هاد لي باساج ولا هاد لي باراغراف نتوما تاني اسيو باش ديروا لا براتيك تاعها دونك بقاتنا دونك لي ريبونس على هادو لا فيريفيكاسيون تاع لي ريبونس نشوفوها في لا فيديو بروشين باش ما نطولوش على في هذا الفيديو بالتوفيق نتمنى لكم التوفيق والنجاح